عن ابن عباس رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال: من مشى في حاجة أخيه كان خيرا له من اعتكاف 10 سنين، ومن اعتكف يوما ابتغاء وجه الله جعل الله بينه وبين النار ثلاث خنادق، كل خندق أبعد مما بين الخافقين۔ حضرت عبداللہ ابن عباس چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ روایت فرمائینیت کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کرت، ہر کسے کہ وتی یک براتے ءِ حاجتے ءِ پورہ کنگ ءِ خاطر ءَ در بیت، اے درآیگ پہ آئی چہ 10 سال ءِ اعتکاف ءَ شرتر انت۔ و ہر کسے کہ یک روچے پہ اللہ ءِ رضا ءِ خاطر ءَ، پہ اللہ ءِ وژنودی ءَ اعتکاف بکن کہ آئی مقصد ایوکا اللہ ءِ وژنودی بہ بیت، اللہ رب العزت آئی و جہنم ءِ آس ءِ درمیانا سئے خندق ءِ دوری و فاصلہ پیداک فرمائینی کہ ہر یک خندقے ءِ دوری آسمان و زمین ءِ درمیان ءِ اندازہ ءَ انت۔